دی قسم نظارہ چنگا ہے، اللہ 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 دی قسم نظارہ چنگا ہے، ستا پائے اللہ دی قسم نظارہ چنگا ہے، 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 کمیاں تو جان چھٹی مکی تے گل مکی، کمیاں تو جان چھٹی مکی تے گل مکی، ساکو حسین دا سہارا چنگا ہے، اللہ دی قسم نظارہ چنگا ہے، علی لال کلندر چنگا ہے، اللہ دی قسم نظارہ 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 چنگا ہے، یا علی یا علی، اللہ دی قسم نظارہ چنگا ہے، اللہ دی قسم نظارہ چنگا ہے، آج میں نے سردار حسین دی آمد ہے، آج میں نے سردار حسین دی آمد ہے، آج میں نے سردار حسین دی آمد ہے، آج امام المشر کین دی آمد ہے، شیطان کولو سارے جہان کولو کوڑا شیطان کولو، شیعہ دی قوم دا ستارہ چنگا ہے، اللہ دی قسم حیدر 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 چنگا ہے، حیدر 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 حیدر، ہاں تجھے حیدری پڑھوں گا چھوڑوں گا نہیں، پڑھوں گا لیکن ضرور پڑھوں گا، لیکن اس کے بعد ایو حسین اسلام بچایا ہے، ریموٹ کنٹرول سوزی کمپیوٹرائز ذاکر، ایک ہے سر، ایک میں لفظ استعمال کرنے، ایک لفظ استعمال کرنے، اس کافی ہے سہارا چنگا ہے، ستارہ چنگا ہے، نظارہ چنگا ہے، ٹھیک ہے، سکول لفظ ہے نا، سکول
ਹੀ ਸਕੂਲ ਦਾ ਇੱਕ ਮਤਲਬ ਹੈ ਮੇਰੇ ਪਾਸ ਲਿਖਾ ਹੈ ਅਧਿਕ ਸਾਹਿਬ ਗੜਮਰਾ ਜੀ ਵਾਲੇ ਕਿਵੇਂ ਸੁਣਦੇ ਨੇ ਇਹੋ ਹੁਸੈਨ ਹੁਣੇ ਪੜ੍ਹਾ